مامۆستای هێژا هونەرمەندێ قەدرگران، هونەرمەندێ تێکوشەر، خودی بەژنا بلند نیزامەدین ئەرەج فەقێ تەیران نەورووزا دە جارێکە دن دو جارێ دن 100 جار و 1000 جارێ دن پیرۆز بە. ئەز وەکی کوردێکی وەکی نویسکارێکی دەما ئەزار بووم یەک ji kesên ku milê guhdar dikir Feqê Teyra bû û yek ji kesên ku kesayetiya min a niştimanî û netewî ava kir Feqê Teyra bû. Ez û bi hezara ciwanên Kurd ê wê çaxê wê heta niha em deyndarê vî camêrê hane. Hunera wî ya merd, hunera wî ya comerd, zengîn û bilind, ne hunerekî wilo normal û îşê slogana û qîrewîr û yanî meselê siyasiyên dîrekt. Na, hunerekî kengî bî jî mere dikare li stranê wî guhdar bike. Stranê wî nelgorî yanî girêdayê demekî ne. Strana wî ya li ser Helepçe kengî bî jî mere dikare lê guhdar bike. Stranê wî folklorî, nûjenî şêweyê nûjenîkirina folklorî, muzîka wî ya modern û zengîn û kûr ku gelek şanoger ya sînemaçêkerê Kurd muzîka Feqê Teyran kar anîne wekî muzîka sînema ji bo filmê dokûmenter yan ji bo filmê sînema. Feqê Teyran bi rastî layiqî vî navê haneyê. Nîzamedîn Ereş layiqî navê Feqê Teyran e ku sûfîzm di hundirê hunera wî jî de heye û di hundirê kesayetiya wî jî de heye. Kesayetiyekî Kurdhez, Kurdperwer lê nebû nijadperest û nebû alavekî erzan di nava siyaseta Kurd de. Yanî rastgo xwedî helwestekî Kurdperwerî ku xwe naspêre berjewendiyê partiya rojekî li cem PKK be, roja didwar cem PDK be, roja sisiya veger cem PKK, roja çarahar cem PDK bi vî rengî. Xwe nexist meydana bazariyê, xwe dananî li ser meydana bazariyê. Hunermendekî hêja wilo bi vê hunera xwe, bi vê keda xwe ya mezin Kurdên Rojava wî baş nas dikin û Kurdên Rojava pir jê hez dikin. Li gorî agahiyê ku ez dizanim Feqê Teyran piştî darbeya 12 Eylûlê sala 1908 hatiye Binxetê û ji Binxetê çî Şamê demekî li Şamê maye. Hin alî dibêjin nêzîkî pesekê lê li gorî ku ez dizanim kesekî serbixwe bû. Wê çaxê kesekî serbixwe bû û wê çaxê neketwî warê efsengerê partîtî. Kontakta wî hebû wekî ciwanekî ku ji bin zilm û zora darbeya 12 Eylûlê reviyayî. Wekî hunermendekî xwe nexist bin ban û konê vê partiyê yan vê partiyê. Tevlî ku kontakta wî baş bû bi gelek kesa ji ber ku yanî însanê Kurd di wê dema hanê de di wan rojên teng de û li biyaniyê li Şamê deverekî dûrî Kurdistanê ye hewcedarî çi ye hewcedarî kontakt û danûstandinê ye. Hunermendê me hêja dema Apo banga xwe eşkere kir. Em hemû kes pêêşiyan bi banga Apo a dîrokî. Banga wî ya sextekarî, banga wî ya
تسليم بوينه يعني تسليمي دولة تركيا دخواز قالي كرد حمو تسليمي دولة تركيا دناف ده بارتيا ويو حوالي ام حمو عاجز بون ام حمو ولو هيرس بون دلتنگ بون ما مستفق تيرانجي خست في هالوسط اخو رياكسيون اخو في مورال خوي خراب في حستن ولو وكي هلوستكي رخنگيري هلوستكي روشنبيرانه رخنگيري لهمبري آپو و چیروکین آپو و بانگین آپو و خاپاندنین خاپو هلوستكي بچرنگي يعني ميرك موزيسيانه هنرمند دنگبيج شيوكار ولوديت كنهي جاي يعني هلوستاوي لهمبري في بانگا آپو و چیروکین آپو و کنتاکتین آپو به دولت آتر کرده دریا موزیکی استرانی نه دریا تابلو چند تابلوی که ودیتی شیوه کرد و بلاف کرد بای بای آپو بشیوه کی مدرن بشیوه کی هنری نوکی هوشنگ آنا از دبیجم خاپو جامر گوت آپو از دبیجم سختکاری از دبیجم تسلیم بوین اوی بشیوه کی هنری تابلو چیکر و آپو قلوپاند و کسین لسر تابلوی بی رو چیکرن هلبت و هلوستا هنری سمبولیک رخنگیری شرمزار کرنه فقیه تیران تشتکی و به ملکت ایروک چمای به ملکت ایروکی نه تنه ملکی فقیه تیرای چوا کور فقیه تیرا نه ملکی خوی ملکی گلی کرد ملکی دیروکا هنری دیروکا روشنبیری دیروکا شیوکاری گلی کرد نه تنه ملکی خو مالباتا خو هوالو هو گری خوی نه لو ما ایری شکل همبری بیوار کرن لهمبري هنرا كرد غريك ورا حسباندن لهمبري روشنبيريا كرد ورا حسباندن لهمبري دوزا كرد لهمبري هشمنديا رخني دناوا جواكا كرد غريك ورا حسباندن مخابن دماكو اف ما في دما فقط تيران ما في خوي رخني وهنري بكار اني آپوچی همو بون مهبه همو بون گره بوز حشای حضور و همو بون کوچکه هار و ایریشی فقیه تیران کرن تفریکو یکمین رخنه يعني رخنين ولو رخنين جسور وميراني وويركي في شوازي اج شوان پرور تخميناك اج حكمت جميل جي تخميناكم اج قالك هنرمندك اما ناسكم بيت شمارن قماشن يعني تجاون يعني عم تزانن تشتكي ولو لهمبري ابو از جوان كسيهان تخميناكم ل يكي وك فقيه ايران بشيوكي مودرن وهنري ونزاكته وبعاقلي وزيركي استخمينكم وكر وتشتديش استخمينكم كو آب خاپوچي كريين خاپوچيا ولو دست برياندن وإيريشن لسر هنر وكسايتي ورومت وكرامتا فقيه ايران بكنا بجيبو آجي خرابتر بيدنگيا روشنبير و هنرمندين من كرد درباره و ایریشا هووانه و ایریشا ترورانه لگوری آگاهیه می که هنرمند برادر پشتگیریا فقیه تیران کریه اوجی هجای سلاو ریزی یعنی جبو ماموستا برادر
جبر کو اگر ایرو فقی تیرابه سبب برادره سبب برادره دست به یکی دنه بویشه اف چاف صور کرنا لهمبری روشنبیری لهمبری هنرمندین کرد شیوکارین کرد ای خودی هلوستین رخنهی لهمبری پککی و آپو اوان هلوستین ترورانه هووانه دبی ورن تعزی کرن دبی ورن شرمزار کرن دبی ورن لعنت کرن از جی ای اف ایریشن لهمبری فقی تیران ای هووانه ای ترورانه به تندی شرمزار دکم به تندی شرمزار دکم به تندی شرمزار دکم فقی تیران جوهره که جوهرین تاجا هنرا کردیه تیکو شر هنرمند روشنبیر يعني از چی بیجم کسایتیه کی تیر و تجا و متوازی ولو نفسکی نفساوی ولو نظم کو ولو خنابی خل سرقلي خنابين و ماكياج و فن و فوت و تشتي بوليتيكاي ولو ناكه دكاري بك جارك دجار چند جار ولو نزيكي چالاكي ان آپوچيا جيبو وكي كردكي نزيك بو لي آپوچي نكارينوي بكرن نا آپوچي نكاريبونوي كدي جي بكن نا چواكو آپوچي كاريبون گلك نرمندين كرد بكرن و كدي بكن وان بكن خاپوچي وجار ريكلامي وبحثا آپو بكن وعزامتا آپو مزنبونا آپو بكن كسن ولو هنه خناز دكن اما ناز دكن گلي كردوا ناز دكن فقي تيران جدل ججان استسلاف دكم از پشتگیریا هلوستاتا دکم نه تنی جارکی بای بای آپو 100 جار 1000 جار مليون جار بای بای آپو و هما يعني از کارم ولو يعني از چی بجم و مگوت لسر ایکسه مگوت يعني تشتيكو آپو حق دکو هیجایکو بره بیجه مگوت تا گوت بای بای متشکدن گوت از نا خوزم تیستا از دوباره بکم جبوتا ريز وحنبيس ما مستفقي تيرا جبوتا سلاف وقل جبوتا هلبست وهنر جبوتا النوروز وجبو ما هنراتا هلوستاتا هشمندياتا ويركياتا تيكوشيناتا تو هر هبي جو خاره جو دوستو هوالي خاره جو گلي كردره وجو مروفاتير